نعم. أحسن الله إليكم. هذه سائلة تقول لدي صديقة ملتزمة أحسبها كذلك ولا أزكي على الله أحد، ولكنها متشددة في اختيار الزوج، فهي تريد زوجا ذا دين وخلق، وقد تقدم لخطبتها خمسة أشخاص ورفضتهم جميعا رغم أنهم يحافظون على الصلاة، ولكنها تقول جربت الزواج برجل آخر ذا دين فلم أستمر معه العيش، أو فلم تستمر معه هذه العشرة سوى شهور قليلة، فلا أريد أن أقع في نفس الخطأ مرة أخرى، فلن أتزوج إلا بملتزم أو لن أتزوج أبدا، فهل عليها إثم لفعلها هذا؟ ليس عليها إثم ما دامت تختار من هو أفضل وأدوم عشرة وأقوم طريقة. وما ذكرت من أنها تزوجت شخصا ذا دين ولكن لم تدم العشرة بينهما، فإني أقول إن القلوب بيد الله عز وجل، وكم من إنسان أحب شخصا ثم كرهه، أو كره شخصا ثم أحبه. ولهذا يقال أحبب حبيبك هونا ما فعسى أن يكون بغيضك يوما ما، وأبغض بغيضك هونا ما لعله يكون صديق حبيبك يوما ما. نعم، يوجد بعض الناس نسأل الله العافية يتسلط على النساء وإن كان ذا دين، لكنه يستعبد من المرأة استعبادا بالغا ويكلفها ما لا يلزمها بحجة أنه زوجها والزوج سيد، وأنها امرأته والمرأة أسيرة، ولكن هذا غلط. فإن الله تبارك وتعالى يقول في كتابه وعاشروهن بالمعروف، ويقول ولهن مثل الذي عليهن بالمعروف وللرجال عليهن درجة والله عزيز حكيم. فبعض الناس لا يكتفي بدرجة على المرأة، بل يأخذ جميع الدرجات ولا يجعل للمرأة حظا. كما أن بعض النساء تتطاول على الزوج ولا تعطيه حقه، وإن أعطته حقه أعطته إياه وهي متكرهة أو متبرمة أو متثاقلة. فالواجب على كل من الزوجين أن يقوم بما أمره الله به من المعاشرة بالمعروف. ومتى اتقى الزوجان ربهما في ذلك فإن العشرة ستبقى وتدوم. والخلاصة أنه ليس على هذه المرأة التي امتنعت من التزوج حرج إذا كانت تنتظر من تميل نفسها إليه. फदीलत शेख मोहम्मद बिन सालेह अल उथैमीन रहमहुल्लाह से सवाल हुआ, मेरी एक सहेली है जो मुल्तज़िम है, यानी उसे ऐसा ही हम समझते हैं, अल्लाह ताला के सामने तो हम किसी के पास सही बयान नहीं कर सकते, लेकिन वो शोहर के इंतखाब में कुछ मुतशद्दिद है, यानी सख्ती करती है कि उसे लाजमन दीन और अखलाक वाला चाहिए। उसे पहले ही 5 अशखास रिश्ते का पैगाम भेज चुके हैं और उसने सबको ठुकरा दिया, हालांकि वो नमाज की हिफाजत करने वाले थे। लेकिन वो कहती है कि मैं एक इसी तरह के दीनदार यानी बग़ैर अखलाक वाले से शादी का तजर्बा कर चुकी हूँ, जिसके साथ मैं कुछ महीनों से ज़्यादा निभाह नहीं कर सकी, और मैं नहीं चाहती कि मैं दोबारा से वही गलती कर बैठूं, लिहाजा मैं सिर्फ मुल्तज़िम शख्स से करूंगी या फिर कभी शादी ही नहीं करूंगी। बस क्या उसका ऐसे करने में कुछ गुनाह है? के जवाब में शेख इब्न उथैमीन रहमतुल्लाह फरमाते हैं कि उस पर कोई गुनाह नहीं जब तक वो बेहतरीन तरीके से अफजल और पायदार रिश्ते की तलाश में है। उसने जो कहा कि एक दीन वाले से शादी की थी मगर निबाह ना हो पाया, तो दिल अल्लाह ताला के हाथ में है। इंसान किसी को पसंद करता है, बाद में उसी को नापसंद करने लग जाता है,
اور اس کے برعکس کسی کو ناپسند کرتا ہے پھر اسے پسند کرنے لگ جاتا ہے، اس لیے کہا جاتا ہے کہ کسی سے محبت کرنے میں اتنا نہ بڑھو کیونکہ ہو سکتا ہے بعد میں نفرت کرنی پڑ جائے، اور کسی سے نفرت میں اتنا نہ بڑھو کیونکہ ہو سکتا ہے بعد میں محبت کرنی پڑ جائے۔ اور واقعی ایسے لوگ ہیں، اللہ تعالیٰ ہی سے عافیت کا سوال ہے کہ وہ عورتوں پر مسلط ہو جاتے ہیں، اگرچہ دین والے ہوتے ہیں لیکن عورت کو بالکل غلاموں کی طرح دبا کر رکھتے ہیں اور ایسی چیزوں کا اسے مکلف بناتے ہیں، یعنی پابند بناتے ہیں جو اس پر لازم نہیں، اس حجت کے ساتھ کہ میں تمہارا شوہر ہوں، تمہارا سید ہوں، تمہارا بڑا ہوں، اور تم عورت ہو، عورت غلام و قیدی ہوتی ہے۔ لیکن یہ بات غلط ہے، کیونکہ اللہ تبارک و تعالی اپنی کتاب عظیم میں فرماتا ہے وَعَاشِرُهُنَّ بِالْمَعْرُوفِ سورۃ النساء 19 میں، اور ان کے ساتھ یعنی عورتوں کے ساتھ اچھے اور معروف طریقے سے رہو۔ مزید فرمایا سورہ بقرہ آیت 288 میں وَلَهُنَّ مِثْلُ الَّذِي عَلَيْهِنَّ بِالْمَعْرُوفِ، اور معروف کے مطابق ان عورتوں کے لیے اسی طرح حق ہے جیسے ان کے اوپر حق ہے۔ وَلِلرِّجَالِ عَلَيْهِنَّ دَرَجَةٌ، اور مردوں کو ان پر ایک درجہ حاصل ہے۔ واللہ عزیز حکیم، اور اللہ سب پر غالب کمال حکمت والا ہے۔ تو اس آیت میں ایک درجہ بلند مرد کو دیا گیا، مگر بعض لوگ ایک درجے پر اکتفا نہیں کرتے بلکہ تمام درجات ہی لے لینا چاہتے ہیں اور عورت کو کوئی حصہ اور درجہ دینا ہی نہیں چاہتے۔ اسی طرح سے بعض عورتیں بھی ہوتی ہیں جو شوہر پر بڑائی رکھنا چاہتی ہیں اور اس کا جو حق ہے وہ بھی نہیں دیتی، اور دیتی بھی ہیں تو ناگواری اور بوجھ سمجھتے ہوئے۔ واجب ہے کہ دونوں میاں بیوی اللہ تعالیٰ سے ڈریں اور اچھے و معروف طریقے سے گزر بسر کریں، اسی طرح سے رشتوں میں دوام ہوتا ہے۔ خلاصہ یہ ہے کہ اس طور پر اس کا انتظار کرنا جب تک ایسا رشتہ نہ آئے جس پر اس کا دل مائل ہو، اس میں کوئی حرج نہیں۔